بحرین۔ 9 دسمبر 1990 ءَ بیگاہ ءِ 8 ءَ پیسر بالی گراب چہ امارت ءَ چست بوت۔ 40 دمان ءَ رند وتی بانزل ءَ بحرین ءِ ایئرپورٹ ءَ ایر دات انت۔ واجہ اسماعیل ممتاز ءُ بلوچ کلب بحرین ءِ سیکرٹری واجہ الہی بخش منی دیما اتکگ اتاں۔ واجہ ممتاز ءُ واجہ الہی بخش ءَ وت مہ وت ءَ شور ءُ سلاہ ءَ رند پہ منی دارگ ءُ نند ءُ پاد آیگ ءَ یک انچیں جاگہے شوہاز کرت کہ دیر ءُ دراج نہ ات، بلے پہ ادبی سنگتانی رو آ ءَ گیگ ءُ گوم تر ات۔ الحورہ ءِ ماڑی ءِ دومی تبک ءَ اے لوگ ہما بلوچیں براتیں پہ کرہ گون اتنت، چہ وتی ماتی گلزمین ءَ پہ روزگار ءِ شوہاز ءَ بحرین ءَ اتکگ اتنت۔ او مزن ہور ءِ جنگ ءِ سیاہیں جمبرانی آزمان ءِ پوشگ ءِ سبب ءَ آیانی اے کریہی لوگ دپ ءُ دپگر ات۔ اے کوٹی ءِ شپاں من ایوک اتاں، روچاں داں شپانی نیم گوں ادب دوستیں براتاں پہ گپ ءُ تران گوستگ ات۔ 11 دسمبر ءِ سباہ ءَ ماہلہ وہدے منا چہ واب ءَ بست بوت، منی گوشاں یک توارے کپت، یکے گوشگ ءَ ات کہ رضوا تو ہم بلوچے ئے؟ رضوا تو ہم بلوچے ئے؟ من چہ دریگ ءَ سر کشت، جہل ءَ چارت، چاراں یک مردے گوں ٹل ءُ لیگاریں گداں، مید چہ منی میداں بونج ءُ بلانج اتاں۔ ہمے یکیں گپ ءَ پد من پد پر ترینت ءُ گوشی دیما روان انت، رضا تو ہم بلوچے ئے؟ رضا تو ہم بلوچے ئے؟ رندا کہ من جست ءُ پرس کرت، گڑا منش گوشتش کہ اے مرد گنوکے۔ ہر سبا بلوچانی لوگانی دپا گشاد گشاد ءَ گوزان کنت، نوکیں نوکیں گپ ءَ پہ چیہال ءَ جنان کنت۔ من وتی دل ءَ گوشت، پیسری گپ نزاناں چطوریں بوتگ انت، بلے مرچیگیں گپ کہ اے مرد جنگ ءَ ات، زانتکار ءُ ساریں مردم ہم چشیں گپ نہ جننت۔ چشیں فصیح بلیغیں بلوچی۔ گوں بحرین ءِ رسگ ءَ یک کارے سک شریں بوت۔ آ ایش کہ منی کوٹی ءِ دیم پہ دیم ءَ واجہ رشید صلاح، واجہ آدم ءُ واجہ موسی ءِ کوٹی ات۔ واجہ رشید ءَ یک کارگاڑی یے ہست ات کہ گوشتی، بلکہ انگت ہست، من ترا 2 کلاک ءِ توکا درستیں بحرین ءَ پیش داران ءُ کاراں۔ من وتی دل ءَ گوشت کہ گپ رپ کنت، مزاک کنت۔ بحرین ہمینچکیں ملکے کہ ما پہ 2 کلاک ءَ گولینیت، پد مارا لوگ ءَ کائے، ما پد لوگ ءَ کائیں رسیں۔ بلے یک دزبندی گوں منی کرت، تو یک دمانے وتی کوٹی ءَ بنند، من جہل ءَ ایر کپاں، پد کایاں۔ گڑا من تو ترگ ءُ تران رویں۔ من نشتاں۔ من نشتاں، دیر نہ گوست، واجہ رشید آتک ءُ منی گورا نشت، 10، 15 دمان ءَ نیم ادار ءَ روگ ءِ نامی نہ گپت۔ من وت ہم اینچک ٹیٹر نہ کرت کہ بگوشانی کہ بلے بریں۔ داں دیر ءَ ما ایر کپت ءُ دیم پہ گاڑی ءَ شتیں، چاراں گاڑی ءِ پیسر ءَ اسٹارٹ انت، آمادہ انت۔ من گوشت، زانہ گاڑی ءَ کسے مان انت؟ چاراں نہ کسے مان انت۔ اگہ کمکے دیر ما میاتکیں، اے گاڑی ءِ سلنسر ءِ دوتاں آزمان پوشیتگ ات۔ ہور ءُ ہرگے مارا گپتگ ات۔ من جست کت، اے گاڑی تو چالو کتگ؟ گوشتی، ہو، جاگہ ءِ روگ ءَ پیش نیم کلاک پیسر اے چالو کنگ لوٹیت تاکہ گرم بگریت۔ ظاہر ءَ گوشے شیورلیٹ ءَ ہم گوہ وارتگ کہ چش بہ بی۔ اے گاڑی چہ شیورلیٹ ءَ ہم گہتر انت۔ مروچیگیں انسان ہمے ڈول ءَ دپ دگر ءَ دل ءَ دگر انت۔ رشید ءِ گاڑی ءَ میار پر۔ ما دپ ءَ گوں من چو گل کند انت، ما دل ءَ جوریں دژمنی ءِ ژند انت۔ ما دپ ءَ گوں من چو گل کند انت، ما دل ءَ جوریں دژمنی ءِ ژند انت۔ منتواراں واجہ، پہکان سلام برسی، باقی ماندہ گڑا دگہ روچی وانیں۔ منتواراں واجہ باز باز۔